اور اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو فوراً سبسکرائب کیجیے، ساتھ ہی بیل آئیکن پر کلک کریں تاکہ مزید آنے والی ویڈیو ہیں وہ آپ کو وقت پر ملتی رہیں۔ اللہ حافظ۔ ݙیکھ مشتاق، واٹس ایپ کال نہیں تھیندی ویڈیو۔ اے سیٹنگ وچ آف تھئی کھڑی ودی۔ کیویں آف تھئی کھڑی؟ آف تھئی ڳئی۔ ہاں، کھل ڳئی۔ کتھے ہو؟ ہاں۔ ٹھیک ہے۔ اچھا۔ یہ پیسے بلا تے ݙے۔ پیسے کیا؟ میں تینوں بتاؤں۔ عالم کا۔ عالم کا؟ ہاں۔ ہاں، میں پوچھا کریں۔ ہاں۔ یکے ہوں کریں۔ ہاں، ہوں کریں، جمع سارا خرچہ وہ کرے، مکان دا وی سارا کجھ وہ کرے۔ اساں کوں تاں کن سی۔ تو منگو۔ منگے منگدے جانے آخر جمعہ رات ݙیکھو، جمعہ رات تے ایویں ودے رہو۔ بھلا ونڄ منگ، ہو گم ݙیسے، منگݨ کائنی۔ من ہوں کنے، سارے ہوں کنے۔ توں سارے ہوں کنے؟ ہاں۔ کیوں تائیں کنوں پھس ڳئی نہیں؟ بس خرچہ وہ کرے، سارا کجھ وہ کرے بس۔ اڄ کہیں ہے حالات رکھݨ دا پیسے۔ او ساݙا آپت دا مسئلہ ہے، تے پیسے چاہیدے ہن، ہوں کنوں ونڄ منگ۔ او نو! او آہدا پیا نا کم کریندے اڳے ایویں ودا رہندے، ہر ویلے موبائل دی کھیݙ۔ کون آہدے؟ عالم؟ ہاں۔ چلو، توں پیسے گھنے ہن، ہوں کنوں ونڄ۔ او نو! سارے پیسے ہوں کنے رکھی کھڑی۔ حالات ݙیہدا کھڑی اڄ۔ اچھا۔ ݙیہدا کھڑی۔ او ڄاݨے، توں ونڄ ہوں کنوں ونڄ۔ او ساݙا آپت دا مسئلہ۔ کہیں کنے رکھݨ دا ہے دور ہے۔ میں تاں تیکوں سچی ڳالھ کریندا پیاں، باقی اڳی تے تیری مرضی اپݨی۔ چلو ٹھیک ہے۔ کتھاں دا ٻاہر ہے؟ ہاں، ٻاہر ہے۔ او ٻئے کمرے تے ہوسی جناب۔ پورے ہی ݙیکھدا ذرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی، بلال سئیں، کیا حال ہے؟ خوش، تکڑا، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ موٹے گھر سرا۔ کیویں بھلیا ودی سوہݨا؟ اوں میں کہ چکر لا آؤں، کوئی خرچہ گھنوں۔ ہوں کنے ڳیا، مشتاق کنے ڳیا پیسے گھنݨ، او آکھے ہوں کنے۔ خرچہ جمعرات ہوݨا، اڄ کیڑھا ٹائم؟ جمعرات بندے کوں ضرورت تھی ویندے اڳے پچھے۔ او نو! کل ݙیساں۔ ہݨ ضرورت ہے نو میکوں، ہوں کنے منگݨ ڳیا، او آکھے میکوں پیسے ݙیندا کائنی۔ کون ہے؟ مشتاق۔ او نہیں آندا۔ پیسے آکھے میکوں ݙیندا کائنی، میں کنے ہن کجھ کنا۔ میں کہ ہݨ میکوں تاں ݙے 500۔ اچھا۔ آکھے پیسے ہوں کنے ہوندن۔ سارے پیسے کم کنوں یکا او گھندے، آکھے میکوں ݙیندا کائنی۔ کوئی مہمان آ ونڄے، کوئی آ ونڄے، نہ کوئی بوتل دے پیسے ہوندن۔ کوئی نہیں آندا۔ ݙیکھ۔ او نو! میں ہݨ ٻیٹھا رہ ڳیا اوندے نال۔ جیڑھے مینوں او تے میں کٹھے ویندوں، کھاندوں پیندوں، کٹھے پیندوں۔ کتھوں کٹھے؟ او آہدا پیا بس میں ایں کرے نہ کم کریندا نہ کوئی ہو بس آکھے۔ ایویں نہیں آہدا، او اے جا بندہ ہے کنا۔ یاری ختم کریندا آکھے بس۔ اچھا ولا تیکوں میں ثبوت ݙیساں ولا۔ چلو ولا پتہ ریکارڈنگ کریساں ولا میں۔ چلو ݙکھاؤں۔ ولا ݙکھیساں تیکوں۔ چلو پتہ چل ویسی۔ ہاں، ݙیکھیں توں۔ ایویں نہیں آہدا، میرے نال نہیں آہدا، او کݙہیں وی۔ اچھا، نہیں، ولا جو میرے اتے جرمانہ رکھیسیں، ولا بھریساں میں۔ ہاں۔ یہ کراں کوشش، کراں۔ اچھا، ٹھیک ہے۔ تے ہݨ تاں ݙے خرچہ پاݨی کوئی۔ ہݨ 50 روپے تیکوں ݙینا، باقی ولا کل حساب کریسوں، کل تیکوں ݙیساں۔ چلو، ٹھیک ہے۔ پر ہݨ میں تیں کنوں گھندا رہساں پیسے، اوݙے منگݨ ڳیا، او کویجݨ پے ڳیا کہ میکوں ݙیندا کائنی، توں آکھے ولا ݙینہہ آ ویندی منگݨ۔ میں کنے خود ہن پچھیا کراں۔ او نو! میں نہیں کردا، او ڳالھ نہیں کردا، ایہا بندہ کائنی۔ اچھا، اسیں پتہ لڳ ویسے، اساں سدھی ڳالھ آن ݙسیندوں تہاکوں۔ چلو، ݙساں نہیں۔ تساں ولا ساکوں گندا کریندو۔ چلو، یہ سب ولا پتہ لڳ ویسے، ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہے، میکوں کم آوݨے، میں کارڈ گھنݨ وینداں۔ چلو، ٹھیک ہے۔ چلو، ملسوں فجر۔ ٹھیک ہے۔ السلام علیکم، خلیل احمد۔ کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ شکر اللہ دا۔ طبیعت بھی طرح میں تیری طبیعت ٹھیک لڳدی نہیں ہے، ٹھیک ہے۔ کیا ہے؟ طبیعت بدلی ٻیٹھی ہے۔ ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ چلو، ماشاءاللہ، بھی اللہ کرے ٹھیک ہووے۔ اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک۔ خوش ہو؟ کیا ہی مونجھا مونجھا ودی ہے؟ کوئی ڳالھ نہیں۔ پریشان لڳدی ہے۔ کیوں؟ سارا ݙینہہ کم تے لڳا ہوندا نا، بندہ کوئی صحیح کڈھے نہیں، او کرے نہیں۔ کم تاں کم ہی۔ کیا کرݨا پوندے؟ سارا ݙینہہ تے کوئی دھپ ہوندی ہے، بندہ سکون کرنے لاتا پار۔ او نو! ٻاہراں دے۔ تے کیا کروں، کم تاں کرنا ہے۔ یکا کم ہونے منݨ والے ہن، جتنا کرو مݨیندے نے۔ سارا ݙینہہ لڳا ہوندا رہندی کم تے، کجھ ہولا ہتھ رکھیا کر۔ کم تاں کرݨا پوندے، ٻیا کیا کروں؟ پردیس اتھاں کہ جتنا کرو مݨیندے، اوویں کائنی۔ کیوں کائنی؟ کیا مݨیندے؟ سارا کجھ مݨیندے۔ ہاں، نہیں مݨیندے۔ 8-10 سال تھی ڳئے، کیا؟ ایہو کیتے نے۔ کیا کرے؟ آکھے نے کہیں شاباش ݙتی نے جو بھئی اے بندہ صحیح کم کریندے۔ ہتھوں کنوں پچھوں گلے کریندے۔ میرے نال، میرے گلے نال کر۔ جی، میکوں آکھے نے کم صحیح کائنی کریندا وت۔ بس، تے ہݨ تیکوں آپ سمجھ نہ آکھے، ولا ٻیا ویسے کراں توں۔ میں کل ٻیٹھا رہ ڳیا اتھے ہی۔ میرے نال نہیں آتا۔ توں پتہ پروں بوریاں اتوں سٹیندا کھڑا میں۔ بوریاں سٹیاں۔ چوکھیاں سٹیاں نہیں، 16 بوریاں آکھے سٹوائے سے۔ سٹیا وی 16 بوریاں۔ ہاں۔ آکھے بوریاں سٹیندا کھڑے ہو۔ سارا ݙینہہ آکھے چھلیندوں کم تے۔ او نو! سارا ݙینہہ کم تے چھلیندوں آکھے۔ کم تاں کرݨا پوندا۔ کم تاں سارا مل تے کرݨا پوندا۔ بندے ہوش کر وی۔ تھکا ترٹا وی اصلوں۔ کم کرݨا نہیں پوندا۔ بس کرݨا پوندے، بندہ سکون نال کریندے، ݙیہاڑی ݙیندے، ہݨ ادھر تاں کائنی ونڈ ݙیندے آپاں کوں۔ میرے نال فرق نہیں کریندے۔ ہاں، اسیں فرق کائنی کریندے، ادھر ونڈ ݙیندے تیکوں۔ او نو! بس۔ ہݨ توں کیا آکھݨا ہے میکوں؟ میں ایہو بھئی ہولا ہتھ رکھیندے کم تے۔ کیا دا ہولا ہتھ رکھوں؟ میں سارا کم ایویں کریندے۔ ایویں کیویں، ایویں بندہ کجھ سکون نال کرے۔ کیا دا سکون نال کروں؟ اساں تاں بھراواں دے گھر تے 8، 10 سال تھی ڳئے، اساں کم کٹھے کریندوں۔ بس میکوں تاں پتہ کائنی لڳدا کم کتنا کرݨا۔ ہاں، پتہ کائنی۔ بچا کیا ودی توں؟ جیڑھا کجھ 8واں سال ہنے دے کٹھے ودی، ہن کہیں دے۔ او نو! بس، اچھا جی، پتہ لڳ ویسے تیکوں۔ توں ہݨ کیا شیطان دا کرݨ ہے ساݙے نال؟ شیطان کیا، کیا میں تاں تیکوں آکھݨ آیا جو بھئی ہولا ہتھ رکھیا کر کم تے۔ اچھا سی رہے تیݙی مرضی۔ اے وچوں کجھ اساں نہیں میرا چھیکڑی۔ نندر کریندا پئیں کیا مشتاق؟ نہ، نہ، ستا پیا ہم، روٹی دا گنز کدا تے۔ روٹی پتہ گھنݨ ڳئے میرے خیال۔ گھنݨ ڳیا۔ پیسے تاں لکھ سٹی میرا 50 روپیہ۔ کدا؟ او گھن آیا اڳے۔ کہیں؟ اعظم کنوں۔ خرچے دا؟ ہاں، میں اپݨے حساب وچ گھن آیا۔ چلو، لکھ سٹی۔ ہاں۔ تیرے ناں آکھے اوں کنوں نہ منگیا کر پیسے۔ توں آہدا پیا میں ساݙا کوئی فرق نہیں، او آہدا پیا اوں کنوں پیسے چھڑے کیوں ونڄ منگی؟ میرے نال کاوڑیجݨ پئے ڳیا توں۔ اچھا، کون؟ ٹھیکیدار آکھے میں ہاں، او ہے۔ ٹھیکیدار تاں او ہے۔ ہاں، او ہے، توں آہدا پیا وی ساݙا کوئی فرق نہیں۔ تے فرق ساݙا تاں ہے پیسے کا نا۔ او آہدا پیا میں ایکوں کم تے لئی بنا کے کم کریندا کائنی، اوندے پیسے کجھ کائنی بچدے۔ اچھا۔ ہاں۔ توں گھن نہیں 50؟ میں 50 گھن آیا، او لکھ سٹی، متاں ولا زیادہ لکھ سٹو۔ چلو میں لکھ سٹی۔ ہاں، او آکھے اوں کنوں نہ منگیا کر، میں میرے نال کاوڑیجݨ پئے ڳیا، اوں کیوں منگیا اوں کنوں؟ چلو، چلو ٹھیک ہے، آپ 50 گھن ہے نا؟ ہاں۔ بس ٹھیک ہے۔ میں تے کوں ݙسیندا پیا نا۔ او نہ ݙسایا کر۔ توں جیڑھا آہدا پیا میں صحیح، ساݙا کوئی فرق نہیں۔ توں نہ ݙسایا کر۔ کیا نہ ݙسایا کر؟ کوئی ڳالھ نہ ݙسایا کر۔ میکوں جیویں آکھیا تے میں کوں خرچہ اپݨا ݙیوݨ ڳیا۔ میں خرچہ آکھی میں لکھ سٹا، تاں میں پچھم کوئی حال حوال۔ او ہݨ کئی توں کئی ڳالھ نہیں کریندا ٻیٹھا، اساں اے سݨوں ودے۔ سݨ، توں کیوں، میں تاں پچھم جیڑھی ڳالھ سݨی، میکوں نہ ݙسایا کر بس۔ اچھا، اسیں پتہ لڳ ویسے تیکوں جیڑھے ولا آپ ہے، ہاں، ہاں۔ سمجھ آ ویسے۔ ہاں، ہاں، کوئی ڳالھ نہ ݙسایا کر۔ چلو، او ڳالھ تاں ٹھیک ہے، سویرے کم تے کتھاں ڳئے؟ سویرے کم تاں ہے نہ ہی دوں، توں سویرے سویرے اٹھیا تے جو نہیں پیا نماز دے بعد۔ اچھا۔ توں کھلتا چلتا بݨاویں، اساں جتی ولا ناشتہ چاشتہ گھن تے میں آ ویساں۔ اے ݙے میں اٹھائی ویساں۔ چلو ٹھیک۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ بھیا بلال، کیا حال ہے؟ ٹھیک۔ خوش ہیں؟ ہاں۔ ٻیا ٹھیک، اللہ دا شکر ہے۔ کیویں وت بݨیا ونڄے؟ میں مشتاق کنے ڳیا، میں کہ خرچہ جیڑھا 50 گھن ڳیا، میں کہ لکھ سٹو۔ اچھا۔ او میکوں تھوڑا ایہو کرݨ پئے ڳئے، کاوڑیج ڳئے میرے نال۔ کیا آکھے؟ آکھے ہوں کنوں گھدی، ہوں کنوں ونڄ لکھوا۔ او نو! اچھا۔ میں کیوں آہدی؟ کئی توں کئی ڳالھیں کرݨ پئے ڳئے۔ ہک ہوں جیڑھے آکھے میں، توں تاں منیا نہیں۔ او نو! اچھا۔ میرے نال خود لڑدا ہا خود۔ او کیوں؟ رمضان ہݨ آئے ٻیٹھے ہن۔ اچھا۔ انہاں دے سامݨے۔ اچھا۔ ٻیٹھے کہ دایا کہ ہوں کنوں ونڄ گھن۔ سچ؟ پیسے ہوں کنوں ونڄ گھدا کر تے۔ پیسے ہوں کنوں ونڄ گھدا کر، ہوں کوں ونڄ آکھ لکھیسے۔ چلو میں آپ نہیں آندا۔ اساں مفت تاں کن سے کریندے۔ کم کریندے تے ݙیہاڑی ݙیندے ہو۔ چلو کوئی ڳالھ نہیں، میں اوندے نال آپ ڳالھ کریساں۔ ہاں، اوکوں سمجھاویں ہݨ۔ چلو ٹھیک ہے، ٹھیک۔ تیکوں تاں میں سچی ڳالھ ݙسیندا، توں ولا منیندا کائنی۔ چلو۔ میݙا سکا ہے، میکوں پتہ ہے۔ میں گزریندا رہ ڳیا ایندے نال۔ چلو، پٹیا ودا دماغ شاید میں کل پہنچ گیا۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے، مزہ۔ طبیعت ٹھیک ہے؟ جی۔ یار، بلال دے پیسے لکھ جانے۔ کیوں؟ تمیز کون سی علاوہ دی آ تے گاٹے پئے ڳئے۔ بھائی، میں مزدوراں نال ایویں رویہ کائنی رکھیندا رہندا۔ کیا مزدوراں نال، نوکر ہوندے؟ تے لکھ سٹے ہوندا 50 روپے اتے تلے تھی ونڄے، غریب بندہ ہے او شودا۔ 50 روپیہ تھوڑی، لکھ روپیہ تھوڑی، کہ پہلے کہیں توں کوئی ڳالھ ہی کرݨ پئے ڳئی، اے ہے تے او ہے تے ولا خرچہ لکھو تے بعد اے ہے تے او ٻئی ہے تے مزدوراں نال صحیح چلݨا پوندے۔ پئی ماں شانی نہ لکھدا نہ کوئی ڳالھ نہ بات، میکوں اڄ کن بعد نہ کرو۔ یار۔ ان لوسی کوں خود بھیجا نہ کرو۔ تیݙا دماغ ودے پٹیا، تھوڑا صبر کریندے، کوئی طریقے دی ڳالھ کریندے، ایویں ٻاہر نہیں کریندے، پیار نال چلیندے ہر کہیں نال۔ میں نہیں چلیندا، یار نال نہیں چل سڳدا میں۔ لکھ سٹیں ولا اوندے پیسے توں۔ آہو، کاپی پئی ہے، سارا کجھ آپ پے، تہاݙا سارا سسٹم اپݨا، سارا کجھ اپݨا ہے، لکھو نہ لکھو، میرا کیا ہوتا۔ حساب کتاب سارا تیݙے ہتھ اچ ہے، پتہ سارا تیکوں ہے، اے مہینے دا مکمل کر، اڳی تے جیویں ہوسے میں آپ کریساں۔ کرو بھاویں نہ کرو، میرا کیا ہوتا ہے۔ یار۔ اچھا خلیل، میں جام اقبال کن پیا آواں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں سئیں، کیا حال ہے؟ ٹھیک، مزے۔ ہݨ سݨ گھدی یار دیاں ڳالھیں؟ جی ہاں، جی ہاں، سݨ گھدی سئیں۔ ہاں، میں جو کل تیکوں آکھیم تاں توں منیندا نہ ہاویں۔ تیݙی ڳالھ صحیح ہے۔ میں نندر کنا کیتی پیا ہم، جاڳدا پیا ہم میں۔ کیا آکھے ہم؟ میں تاں چھڑا کل آکھے، میں کہ خرچہ لکھساں۔ صحیح ڳالھ ہے۔ میں نہیں لکھیندا تھی، آکھے نہ میکوں خرچہ ݙیندے، نہ میکوں پیسے ݙیندے۔ ہر شے دا اوہو مالک بݨیا ودے۔ چلو، ایہا عمارت جیڑھی کریندے پئے سے، ایہا عمارت خیر دی مک۔ یار، جیویں کرو تساں آپ کرو، اساں تاں کریندوں ݙیہاڑی تے تہاݙے کنے۔ او نو! اساں کوں تاں ݙیندو ݙیہاڑی۔ صحیح ڳالھ ہے۔ کم کرنے تے گھنوں اساں۔ چلو، تیرا حساب ہݨ میں آپ کرݨا تھا، نہیں۔ ہاں، بس حساب کتاب آپ کیتا کر تے آپ ہݨ آپ دے تساں جیویں کرو۔ میں جو تیکوں آکھیم سئیں، او ایویں آہدا پیا کہ کائنا سئیں، او نہیں آہدا ایں۔ ہݨ تاں ولا اپݨے منہ سݨ گھدے۔ انسان دا بدلݨ دا پتہ لڳے۔ ہاں۔ بھائی، ایہا عمارت مک ونڄے ولا اللہ اللہ دا خیر سلام۔ بس اساں تاں کوں خرچہ گھندے رہسوں۔ صحیح۔ تیکوں آہدے رہسوں لکھݨ دینا۔ تے تساں ڄاݨو تے تہاݙا کم ڄاݨے۔ ٹھیک ہے، ٹھیک۔ اساں تیکوں سدھی ڳالھ آن ݙسیندوں۔ صحیح۔ توں ولا ہوندے نال جو کریں۔ میں ہݨ طبیعت ہی سیٹ کریناں۔ ہاں، بس۔ بس سالن کا نہیں پکایا جا۔ پکیندا پیا سئیں، ہݨ پکیندا پیا۔ چلو ٹھیک ہے، کم تے چل گیا۔ کیا پیا کیتی سویل دا؟ بس پکیندا پیا ہݨ۔ کیڑے ڳیا میں؟ میں اوݙے جام اقبال کنے ڳیا۔ بھائی۔ کیوں خیر ہے؟ بس ہی۔ کیا پکینا بھائی؟ میں مرغی تے آلو۔ اے اڳے سݨ گھدا وی یار دا حال۔ کیا؟ میں جو تیکوں آکھیم نہ منے گا میں۔ کیویں تسالے نہ پیا تیرے نال۔ ہاں۔ کیا والا میں جو ڳیا پیا ڳالھ کیتا ہے؟ ہاں تے۔ کیا؟ آکھے بس ایہا عمارت مک ونڄے۔ بس اڳے چھٹی کروے نہ۔ او نو! میں کہانی کریندا۔ ودھر آندے موبائل دی کھیݙ تے ایݙے تے اوݙے مزدوریں کوں خراب کریندے وت۔ جیڑھا مزدور آوے اوندے نال چڑھیا کھڑیا کے ختم خراب کریندے مزدوریں کوں۔ آہدا پیا عمارت مک ونڄے تے ولا چھٹی کرویندا ہی نہیں۔ اچھا۔ او نو! توں جیڑھا فجر ایہو کر، عمارت کھڑی رہنے۔ آپ توں کر گھندی، اللہ دا بندہ مستری تکڑا، میں تیرے نال ہاں۔ آپاں کہیں ٻئے کوں آہدوں، انہیں کوں یا اقبال ہوݨیں کوں آہدوں یا مدنی کوں آہدوں، آپاں کم گھنا ݙیسے۔ آپاں اپݨی عمارت پکڑیندوں تے اپݨا انج کریندوں۔ چلو۔ کئی توں کئی ڳالھیں کریندن، تیکوں، تیرے سامݨے تاں کوئی ڳالھ کریندا، اساں کوں سݨوا سݨوا تے جوان ایہو کر رہے نے۔ کیا کرو؟ ڈھڳ ڳالھیں کیتے نے، کیا ݙساواں تیکوں، بس چھوڑ۔ چلو میں فجر کوں خود وینا نہیں کم۔ او نو! ڈھیر ݙیہاڑے تھی ڳئے نا کہ ساݙی یاری کوں، بس ایہا عمارت مکیا کے بس چھٹی کر وینا۔ بس فجر کوں وینا۔ بس فجر کوں توں ایہو کریں، فجر تاں جمعہ ہے، بس ہفتے کوں آپاں اپݨا کم گھنوں، بس ٻئی جلسوں آپاں۔ چلو ٹھیک ہے۔ ٻیا مزدور آکھے تاں میں ٻیا مزدور ڳولساں۔ بس آپاں انج کریندوں، عمارت گھنوں، آپاں انج کریندوں، بس چھوڑ انہیں کوں۔ چلو ٹھیک ہے۔ جیڑھے ݙیکھو ہوں ویلے کوئی نہ کوئی ڳالھ ہوں کریندے۔ بس چھوڑ، بس آپاں انج کریندوں کم۔ ہاں خلیل، کم تے ولا چرک کر ݙتے وے۔ کیوں چوکھا کیتا ہوئے؟ اتے ڳیا ہوئے؟ ارزاما، اٹھو یار، سوترا لڳ ڳئے، روٹی کھا گھنو۔ چلو نا، اچھا، دھو گھنو۔ اٹھو بلال سئیں۔ اٹھی وا دھو جو روٹی کھا۔ میں نہیں کھاندا۔ میں اٹھی کھا، کیوں نہیں کھاندا؟ میں نہیں کھاندا۔ اٹھی، اٹھی۔ کھانا تو کھاؤ، میں نہیں کھاندا۔ میں اٹھی آکھیا منی۔ کھانا میں نہیں کھاندا۔ کیا ہے دیکھو؟ ایہو مشتاق ٹرے ویندے نے میرے نال۔ پتہ نہیں، کوئی شیطانگی کیتے، شیطانگی ہے بلال دی، پتہ نہیں کیا دی شیطانگی پاتے۔ اچھا۔ ہاں، ہݨ مشتاق آہدے میں کم تے کانا ویساں۔ ہاں۔ میں ٻئی جا تے چال پڑے۔ تیری آکھیا تیرا منے دا من صلاح کروا۔ صحیح لڳا کمرے میں کٹھے ٻہݨ۔ ہاں، برا شیطانگی جو کرتے تو میں کیا کروں؟ چلو، آدھا میں من ݙیکھ تیرا من دا بلا جو کر۔ چلو، بے کو اچھا۔ ہاں۔ اللہ کرسی من ویسے۔ کم کر دے یار۔ کم سیلی بچا ہو گیا۔ یار۔ جا۔ ہو گیا۔ السلام علیکم۔ خیر ہے؟ صحت ٹھیک ہے؟ صحت ٹھیک ہے، ٹھیک ہے۔ کمرے دا ٹھیک ہے؟ ہاں، اللہ کا شکر ہے۔ خیر ہے، ناراض تھئے ودے۔ کیوں نا؟ اعظم نال۔ کیا ہے؟ ہاں، یہ سݨے۔ کتھوں سݨے؟ اچھا، کہاں؟ خلیل اللہ۔ میں مکان چھڑیندا پیا۔ کیوں چھڑیندے؟ خیر ہے، اللہ رحم کرے، چلو، کوئی ہوندے رہندے ڳالھیں باتیں۔ تیکوں جیڑھے کہیں دا پتہ کائنی، توں اے نہ آکھیا کر۔ کوئی مسئلہ، صلح کر نہ چاہے یار، یک دم کٹھے لوک کیا آکھسن؟ میں اڄ مٹی چاوے نا، تے اوکوں آکھے حساب کتاب کرے تے، جیویں ملݨا جیڑھا اسے کر تے مار ݙیساں پیا۔ کیڑھے ویسے بیٹھے رہے، کوئی مسئلہ نہیں۔ بس شہر، شہر جو تھے، کم اتھے ہی کرے ہوندے۔ اللہ خیر کرے، اوکوں میں آہدا، چلو، ڳالھیں باتیں ہوندیاں رہندن، اچھی ڳالھ کائنی۔ یکدم کٹھے رہݨا ہوئے۔ کیا حال ہے انہاں دی؟ چنڳی سوچو۔ بھائی، توں چھوڑ، توں سݨا پیا، ٹھیک ہے؟ ٹھیک ہے، اللہ دی رحمت ہے۔ طبیعت سب ٹھیک ہے۔ ہاں، صلح کر گھنو۔ چھوڑ، کوئی ڳالھ کیتا نہ کر، بس ختم۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے؟ اللہ دا شکر ہے، تساں سݨاؤ؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ لڳے پئے ہو؟ سݨا، کمرے لڳا کے لوڈ شوڈ کوئی کائنی۔ کیا فائدہ پتے رہݨے توں، گلے والی ڳالھ ہے۔ صلح انہاں دی کرا۔ سݨیا تاں ہے، کاوڑے ودن، میں آکھیا منیندن۔ تے نہ ݙیکھݨا، او جھیڑا شیڑا پوائی کھڑے تے۔ میں کیا جھیڑا شیڑا پوایا؟ میں او ٻئے کوں سچی ڳالھ کیتے، میں ٻئے کوں سچی ڳالھ کیتے، مطلب۔ او نو! آخر کنا او لڑوائی کھڑے۔ میں کوئی ڳالھ کائنی کیتی۔ صلح کریندے نا۔ رہݨ ݙیو بس، چلن ودے، ٻیا کیا۔ کیا فائدہ ہے، لوک تماشا ݙیکھدے۔ تماشے دی نظر دی ہونے ہو۔ اپݨے نال تھوڑا جو کریندے۔ او نو! اچھا جی، انہاں دا ایہ ہے، کرن تے صحیح ہے، چلو، ساݙا حق ہے صلح کراوݨ۔ انہاں کوں آکھ، مہربانی۔ چھوڑ توں بس، ودے رہݨی ہے، ایہ صحیح ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سہیل صاحب؟ خیر ہے؟ ٹھیک ہے۔ میں تہاݙے کمرے تے آندا پیا ہاں۔ خیر ہے؟ یار، اے کمرے سارے تے لوڈ پیا کھڑے، وݙے بزرگ ہو۔ تے لوگوں کے فیصلہ کر ݙیو، میں کہوں کچھ ساݙا واں۔ چلو، جلو سی۔ منے ور چنڳی ڳالھ، ہمسایہ، اللہ ہمسایہ خیر صلح کرے۔ کرا ݙیندے۔ اللہ خیر کرے۔ او سی، او حاجی اقبال، او۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب اقبال، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ بہت۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ خوش ہو؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ کا شکر ہے۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے۔ ٹھیک ہے، الحمدللہ۔ یار جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کل کمرے تے آیا ہم۔ کمرے، اچھا۔ سارے دن رولا لڳا پیا، جوان ناراض تھئے ودے پئے تے۔ اچھا۔ ہاں، میں کہنا۔ کل توں لیٹ آیا نا۔ اچھا۔ چلو، تیری مہربانی، میں آ ڳئے۔ حکم تھے۔ جوان کمرے تے ناراض تھئے ودے، صلح کراوݨ، انہاں نے مہربانی کر ݙیو۔ ساݙا حق بݨدے۔ خیر، رولا کیا ہے؟ آئے کم شم دے بارے تے نا۔ ڳالھیں ہک ٻئے دے کیتی تے کوئی سمجھ نہیں لڳدی کون کیتی تے کیا ہے، کیا نہیں۔ اچھا۔ چلو، اللہ خیر کرے، اللہ نور کرے کوئی۔ ہاں جی، ساݙے پچھو ہی نہ حال احوال کیا ہے۔ اچھا۔ ہاں سئیں، مشتاق احمد، خیر ہے، کیا ہے، کیا رولا ہے؟ کئی رولا نہیں۔ کوئی ہے تاں ݙساؤ جیڑھی ڳالھ ہووے۔ کہاں ہے، کوئی رولا کائنی۔ کوئی ہے تاں صحیح، تیں مسئلہ بݨیا کھڑے۔ مسئلہ ٻیا کوئی کائنی، میں اے آکھے پیا جو کم نہیں کریندا۔ اچھا۔ بس ٻیٹھا رہندے، وت ایں طرح موبائل دی کھیݙ لڳا ودا رہندے۔ آ دھل بھائیوال بݨیا ودے۔ نہ کوئی ترتیب ہے، نہ کوئی کم دا ہے، نہ یہ تے وہ۔ فائدہ کائنی والا کٹھے رہݨ دا والا یہ۔ کوشش کرو، ڳالھ نشانی کو بنا کے کرو۔ کیکوں آکھے میں؟ جیکوں آکھے کائنی آکھیا۔ میں تاں کوئی ڳالھ نہ کیتی۔ بلال کوڑ مریندے۔ کیا آکھیا سر؟ جواب بڑھیا میں۔ بائے، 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 2 منٹ بائے۔ جواب لکھوا ݙتے۔ میں تاں کوئی ڳالھ کائنی کیتی۔ میں آکھیا تیرے او خرچہ کائنی، او تاں خرچہ تے خرچہ کر، جاݨا تے خرچہ کر، ہتھوں ہتھوں ایہو چڑھ پئے میرے نال۔ سامݨے ٻیٹھو کرو ڳالھ، جیڑھا ڳالھ آن کے ٹکڑا۔ میکوں آکھے خرچہ لکھ، میرا دماغ جیڑھا کوئی میکوں اے آکھے توں کم صحیح نہیں کریندا، اے ہے، وت او ہے، میرا کہیں توں کوئی ڳالھ نہیں کیتی۔ میرا دماغ کجھ ہے، میں کل نہیں لکھیا۔ تے کیا آکھے اے ڳالھ؟ بلال آکھے، بلال کوڑ مریندے۔ تے او تاں میکوں کہیں کوئی ڳالھ نہیں کیتی تیرے بارے۔ کیا کہیں توں کوئی ڳالھ نہیں کیتی، او کوڑ نہیں مریندا۔ اڳے پچھے تاں کئی ڳالھ کائنی تھئی۔ میں تاں کئی ڳالھ کائنی کیتی یار، میں اوکوں سدھی ڳالھ کیتی، اوکوں سدھی ڳالھ کیتی۔ تے آکھیا وی جو جیڑھی ایہا کرو، وتوں ادھر اللہ سارے اتے آ ویندے۔ اڄ کنوں بعد اساں کوئی ڳالھ کائنا کریندے رہسوں یار۔ او نو! چڑھ پئے میرے نال، لڑدا میرے نال۔ میں آکھیم تیکوں خرچہ، میں توں جیڑھا پنجاہ ݙتی میکوں، پہلے میں ہوں کنوں منگیم۔ او آکھے میں کنے کائنی، ہوں کنوں ݙتا۔ بھائی، ایہا ڳالھ کیتے نا؟ ہاں۔ بھائی، ڳالھ ودھ کیتے۔ ہاں، تے میں ایہا ڳالھ کیتے تیکوں۔ او نو! ودھا ودھا تے کر پر رکھی ٻیٹھا۔ ودھا ودھا تے کیا آکھے، میں آکھے توں ہوں کنے پڑھ ݙتی، او لکھیندا نہیں خرچہ۔ پر توں آپ لکھیا کر تے آپ ݙتا کر۔ میں تاں ایہا ڳالھ کیتے۔ تیں آکھیا نہیں، لوک چار بندے سامݨے میری مشتاق بے عزتی کیتی ہے، بندے سارے کھلدے ٻیٹھے ہن۔ بندے ہونے ٻیٹھے تاں میں تاں چھڑا کیڑھے بندے ٻیٹھے ہن؟ ایہا ڳالھ کیتے میں۔ نہ، میں تاں کوئی غلط ڳالھ کیتی ہے؟ کائے نہ، میں تاں او خرچے والی ڳالھ آکھی بھائی۔ اے میرے نال اے جیویں اݙوں کیتے، اے اکھڑی کوئی سلام نہ دعا، پہلے ڳلکڑی پیندا، اے او حال حوال سرے پا تے بس۔ مطلب بندہ رہݨ دا فائدہ ہے؟ اولا کوئی فائدہ کائنی۔ بابے کوں سمجھ آ ڳئی سی، جیڑھے کم کیتی ٻیٹھے، میکوں پتہ لڳ ڳیا ہݨ۔ کیا سمجھ آ ڳئی یار؟ میں تاں چھڑا آکھیم جو خرچہ کائنی سی لکھیا، میکوں آپ ݙتا کر پیسے تے آپ لکھیا کر بس۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے بھائی، ٹھیک ہے۔ میکوں جو آکھی جو تیرے نال ایں آہدے، اوں آہدے۔ کیا آہدے؟ جو کم نہیں کریندا، ٻیٹھا رہندے، اے ہے، وہ ہے، تے اے عمارت کرا تے چھٹی ݙیسوں، نکلے۔ میں کوئی ڳالھ کائنی کیتی یار، چھیکڑی عذر میرے اتے آ ویندے۔ میں سچی ڳالھ آکھیندا، اوکوں آئی، اوکوں آئی، بڑا عذر میرے اتے آ ویندے۔ توں جݙݨ دا ہی نا، بس۔ پہلے صحیح ہن، توں جݙݨ دا ہی تے سارا رولا پوندا پئے۔ او نو! اتھاں رلدا ودا ہاں، ایہو کہندا ودا میں تیکوں اساں گھن آیوں، چلو سکا ہے، کٹھے رہ تے توں بھلا اساݙے پیر پٹݨ شروع کر ݙتی۔ اچھا، تیں بعد میں نہیں رہندا پیا، کیا تہاکوں توں نہیں رہندا، اساں تیکوں خود کڈھینوں۔ بس میں بیگ چیندا، سامان شمان اپݨا چیندا تے میں ویندا پیا کیا۔ ہاں سئیں، ہݨ کوئی ڳالھ ہے؟ کوئی ڳالھ۔ اٹھو ول صلح کرو، بھاکل پاؤ، ٻیا ہے کیا؟ ساݙی تاں صلح ہے۔ بندہ جیڑھا شیطانی کریندا رہ ڳیا، ہݨ تساں اٹھو صلح کرو، ٻیا ہے کیا، بھاکل پاؤ۔ ساݙی کیا جیڑھا؟ نہ، نہ، اٹھو، اٹھو، ہݨ صلح کرو، بھاکل پاؤ۔ ایہو ڳالھ ہی منے تے میں تاں انہاں ڳالھ ہی کائنی منیا۔ اچھا، خیر ہے، خیر ہے، اٹھو، اٹھو۔ ماشاءاللہ۔ مبارک ہاں، صلح ٹھیک ہے ساری۔ چنڳا یار، یار توں ہاں، چنڳی ڳالھ ہے، جھیڑا چنڳا کائنی، کوئی فائدہ کائنی ہے۔ جھیڑے دا کیا فائدہ ہے؟ ہاں، چلو، چنڳا ٹھیک ہے، چنڳا ٹھیک ہے۔ لوکیں آکھیا منے نہ۔ ہاں، تے سامان شمان ݙے گھنو، میں چیندا پیا اپݨا سامان۔ کیا ݙے؟ باقی حساب کتاب ہے جیڑھا او کرو۔ ایہو کمرے دا سامان شمان دا۔ سامان شمان دا کیا؟ سامان شمان جو گھدا سے سارا کٹھے نہ گھدا سے۔ جیڑھا کمرہ چھوڑ ݙیوے نا، کشے کائنی ہوندا۔ او کیویں، او کمرے کوں پچھدے۔ ہاں۔ بندے جو ہے تے سارے دا حصہ ہے نا۔ اوندے نال ڳالھ کر۔ جیڑھا سامان شمان ہے، تے سارا سامان دا حساب ݙیو۔ سامان سئیں جیڑھا گھندے رہندوں، جیڑھے بندہ کمرہ چھوڑ ݙیوے نا، او سامان کوں فارغ ہے۔ ہر کمرے دا روٹین ہے، اے کائنی ہی کمرے، ہر کمرے جیڑھا بندہ ویندے، او سامان اپݨا ختم کیتی ویندے۔ نہ، نہ، سامان شمان دا حصہ گھنساں میں سارا، اے فریج تھی ڳئی، گیزر تھی ڳیا، چولہا، اے سی، سارا سامان، اے اے سی حساب۔ سمدا کائنی رہ ڳیا۔ سمدا رہ ڳیا نا، ہݨ ویندا پیا نا میں۔ گیزر تے سمدا کائنی رہ ڳیا۔ ہݨ جیڑھا ٻیا بندہ ٹکا ہوئی تاں ہوں کنوں گھنے وے۔ ٻیا ایں کائنی حساب ہوندا۔ کائنا سی، میں سامان دا حساب گھنساں تے پچھے ویساں اتھوں۔ مطلب میں نہیں ویندا، ٻیٹھا رہساں میں، ٻاہروں ٻیٹھا رہساں۔ اوویں ٻہے تاں ٻہے، نہ تاں تلک وقتی۔ کائنا، کائنا، سامان دا حساب میکوں ݙیو یکا۔ پچھے ڄام اقبال توں آیا ٻیٹھیں، توں ایہو کیتی، ہݨ ہنے کوں آکھ نے حساب۔ مکان دا اے روٹین کائنی ہوندا، جیڑھا بندہ یار، روٹین کوں کیا کروں میں؟ چھوڑو، چوکھے بݨ، چوکھے پئے۔ جیڑھا کجھ بݨے نا، میں زیادہ تک نہیں منگدا ٻیٹھا۔ 1500 لڳا نا۔ او پنج پنج، ترے ترے سو ہوندے، پنج بندے ہو۔ جیڑھا کجھ ہے ݙیوے کھا لا نکلو۔ حساب کرے تو ݙینا میں ٻیا کیا۔ چلو فجر آویں گھن ونڄاں پیا۔ فجر کیا کیتے؟ او میں ہݨ گھن تے ویساں، میں ہݨ کیا کرے ونڄاں، میں کنے روپیہ کائنی تے آکھے۔ رلدا ودا، ایہو قدر کیتے تے ہݨ صلح پا گھدی۔ توں نہ جھلی نہ آویں، میرے سکے کوں گھن آؤ، میرے سکے کوں گھن آؤ، توں نہ جو کرنا آویں۔ بندہ کلہا رہے، ٹھیک ہے، کوئی سکے کوں کھٹیاں کھا کے ݙتے تھی بس۔ ہاں، ہاں، کھا کے ݙے یار، سدھی ڳالھ کرو، اساں سدھی ڳالھ دا۔ سدھی ڳالھ۔ بس کیا آکھوں ہݨ؟ چھوڑ، پیسے ݙے۔ بس ݙیو پیسے ݙے۔ ٻاہر ونڄ ٻہہ، اتھے خلیل ہمسے ݙے۔ کیوں میں اتھوں گھن تے ویساں، ٻاہر کیا کیتے ونڄ ٻہواں یار؟ آ ویندے، ݙے ویندے ٻاہر۔ ہاں، بس ٻاہر میں سامان اپݨا پیک کریندا ہوں۔ عزت نال نہ ونڄاں۔ عزت نال کیا تے ٻاہر کیا؟ ویندے، سامان تے پئے۔ تے میکوں ݙیو ہݨ تے میں سامان اپݨا پیک گیزر کھول ونڄ، سارا گیزر ہے، اساں اپݨا اولا ݙیسوں۔ فریج شریج تیݙی پئی آ، اپݨی چا ونڄ، باقی مکیف شکیف دے پیسے تیکوں ݙیسوں۔ واپس ݙیو، حساب کر ݙیو، میں ٻاہروں باندا پیا، ݙیو پیسے میکوں۔ 500، 200 روپے ݙے۔ 300 بݨے کئی صاحب۔ تو کھلے تاں کائنی دکان تے۔ کھلے کرݨ والا میں 200 تے ݙیساں۔ میں والا ویساں پیا۔ ہاں، تو ذرا ایہو تھیا ودی، تیرے نال چھیکڑی میں کریسن، متاں توں آکھیں جو تے صحیح رات۔ ہاں۔ تو بقایا لے کے چلے گئے۔ بقایا گھن ڄل تے بلا۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کراں تہاکوں ویڈیو چنڳی لڳی ہوسے۔ تے سارے رولے پواوݨ والا ہی ہوئے ہوئے۔ تے ساݙا بھرا ہے تے اے حقیقت وچ بندہ شریف ہے۔ رولے مولے پواوݨ کائنی ہے، صرف اساں تہاݙے کھلواوݨ کیتے بݨے ہوں خاکے تے ساݙے چینل کوں سپورٹ کرو۔ حقیقت میں تھیندی ہے اڄ کل۔